آئی ءِ توکا تئی جیگ ہچکا تک ظاہر ہے۔ ادا چہ ٹاسین بوتکا وتی ڈڈر ءَ پیش دارگا ہے، بلوچی ءَ گوشنت ڈڈر نا، اے جاگہ ٹاسین بوتکا پیش دارگا ہے، تئی سینگ ءَ پروموٹ کنگا ہے، اے تئی بلوچی انت۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ من شمئے کستر واڈیلا بلوچ، شما چارگا ات واڈیلا بلوچ یوٹیوب چینل ءَ۔ مرچی ما گپ جنیں سعیم صالح اور مہناز بلوچ ءِ بابت ءَ۔ انچو کہ شما سرپد ئے، پیسرا ہم ما ویڈیو شنگ و تالان کتگا سعیم صالح اور مہناز بلوچ ءِ بابت ءَ۔ سعیم صالح ءِ فرسٹ ویڈیو اش انت کہ مہناز بلوچ ءَ آ ویڈیو ءِ توکا جواب داتگا۔ آ ویڈیو ءِ لنک من ڈسکرپشن ءَ داتا، بروئے ضرور بچارتے کہ سعیم صالح ءَ چے گوشتگ مہناز بلوچ ءِ بابت ءَ۔ بیائے چاریں سعیم صالح ءِ ہمے ویڈیو ءَ۔ ویڈیو ءِ چارگا پیسر گوں شما ریکویسٹ ایں کہ منی یوٹیوب چینل ءَ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنتاں تاکہ نوک آؤکیں اپڈیٹ شمارا درساں چہ پیسر برساں۔ بیائے چاریں سعیم صالح ءِ ویڈیو ءَ۔ اولی گپ، ہچ بلوچ زالبول ءَ تنیگہ وترا غلام نہ لیکتا اور نہ کہ سمجھتا۔ دراہ کس سوشل میڈیا یوز کنگا ہے، استعمال کنگا ہے۔ ہر یک ءَ را حق است سوشل میڈیا استعمال کنگ ءِ، جنکے بھی یا کہ بچکے بھی، بلے ہر چیز پہ لمٹ و حد ءِ توکا۔ اگر اے چیز ءَ تو گوشگا ہے کہ تو غلام ئے نا، آزادی، اگر تو اے چیز ءَ گوشگا ہے کہ ہم روچ ہرچ تئی ویڈیو ءَ کیت انت، آئی ءِ توکا تئی جیگ ہچکا تک ظاہر ہے۔ ادا چہ ٹاسین بوتکا وتی ڈڈر ءَ پیش دارگا ہے، بلوچی ءَ گوشنت ڈڈر نا، اے جاگہ ٹاسین بوتکا پیش دارگا ہے، تئی سینگ ءَ پروموٹ کنگا ہے، اے تئی بلوچی انت، اے تئی آزاد خیالی ہے نا، گڑا ترا وتی آزاد خیالی مبارک بات ہے۔ مارا وتی غلامی ہمے مبارک بات ہے۔ اور تو آ مردمانی، آ زالبولانی نام ءَ توکا میار کہ آ جہد کنگا ہے، زمینی جاگہ جہد کنگا ہے، آیانی گڑا تاکہ چمے ہم ظاہر نہ، جہد وتی جاگہ کنگا ہے۔ آیا کجام روچ وتی اے جاگہ پیش داشتا، پروموٹ کتا؟ تو چی گوشگ لوٹگا کہ ٹک ٹاک ءِ توکا انچو مردماں نشتگا زالبول ءَ، بیا شما بھی ویڈیو بنائینا منی وڑا، بلے آزاد خیال بہ بے۔ انچو کہ من وتی موبائل ءَ یکے منا میسج کن، میرے لیے ایک ویڈیو، تئی موبائل چست بی، ادا سینگ ءِ سرا ایر ایں۔ پدا واجہ کئیت نندی، من زانی اے جاگہ من نوں ادا گپ کنگا اوں۔ پدا ہمے واجہ کئیت منا گوشی کہ شما آ جاگہ کور ئے کہ اودا مئے مات گوات، آ اودا مات گوارا دگہ کس ذلیل کنگا انت، دگہ قوم، دگہ آ وتی واسطہ جنگا انت۔ ادا مات گوار وترا وت ذلیل کنگا انت۔ زاہ ورگا انت، غلطیں کمنٹ ورگا انت، کئی واسطہ؟ وتی جندے واسطہ۔ انچی ویڈیو، یار سینگ ءَ پیش دارگ، اے کجام تئی آزاد خیالی انت؟ سینگ ءَ پیش دار کہ ما آزاد خیال مردم آں۔ اے وڑی غلامی مارا قبول ہے؟ عزت نامی یک چیزے ہستے۔ تو بلوچ ئے پمیشکا ترا چو۔ من امیت کناں اے کسانیں ویڈیو شمارا دوست بیتا۔ شما اے بابت ءَ چے گوشتاں، وتی کمنٹاں لازم بدیتاں۔ سلامت بات دوستاں، دگہ یک نوکیں ٹاپکے ءَ گوں ملیں، دگہ یک نوکیں اندازے ءَ۔ اللہ ءِ میارے۔